اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ سب توں پہلے تمام بھائیاں کوں میری طرف السلام علیکم۔ امید کرینا تساں سارے بھرا ٹھیک ٹھاک خیر و عافیت نال ہوسو۔ میں تیرا آپ the host Ahmar الطاف تے تساں دے سارا یوٹیوب چینل چلتا پھرتا شہزادہ۔ الحمدللہ ناظرین، آپ دا سکریپ پا تے آیا سی گوجرانوالے۔ او پرسوں خالی کیتے، کل دی ݙینہوار ہشمہ سٹینڈ تے گزاری ہے، ساری ݙینہوار ہے۔ سب توں پہلے تاں معذرت، معذرت، کیونکہ گݙی دی جیڑھی ویڈیو ہے نا، ٻہوں ہی لیٹ آندی پئی ہے، ٻہوں لیٹ آندی پئی ہے۔ ہک چکر ملتان دا لائے، او ویڈیو میں اپلوڈ کائنی کیتی، او اڄ کریساں اپلوڈ۔ تے ہک گوجرانوالے دا جیڑھا چکر چا تے آئے، ایندی ویڈیو کائنی بݨائی۔ بس بندہ میں کلھا ہمی، ول ایں حساب دے نال میں ول ڈرائیونگ تے ہی فوکس ݙتے، ویڈیو کوں چھوڑ ݙتے ول میں۔ تاں اللہ خیر کرے، انشاءاللہ ہشمہ سٹینڈ توں اڄ میرے خیال ہے کوئی آرڈر کائنی نکلدا پیا کہیں قسم دا وی۔ تے گݙی اتھوں سٹینڈ توں کڈھینے، وینے اللہ خیر کرے سرگودھا۔ اتھوں کل بجری پیسوں، بجری پا تے اللہ دے حکم نال انشاءاللہ العزیز 2 تاریخ جیڑھا ہے نا، او بہاولپور۔ تے دعا کرے کہ اللہ تعالیٰ ساکوں نال خیر تے گھن ونڄے، کیونکہ اڄ کل جیڑھا ہے نا، محرم دے ݙیہاڑے ہن، تے محرم دے ݙیہاڑیاں دے وچ یقین کرو کہ اکثر حادثات ہی ٻہوں زیادہ تھیندن۔ اللہ تعالیٰ ہر ڈرائیور بھرا کوں اوندی منزل مقصود تے بآسانی باخیریت پہنچاوے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، گݙی سیل کریندے ودے ہاسے، گݙی دا کوئی نہ گاہک نہ لڳدا ودا ہئی۔ تے ہک پارٹی لڳی ہے، 95 لکھ ݙیندن، 50 لکھ نقد ݙیندن، تے جیڑھا 45 لکھ نا، اوندا تھوڑا جیہا ٹائم منگدن، ٹائم زیادہ منگدن۔ اساں آہدے ہیں ساکوں 5، 10 لکھ گھٹ ݙے ݙیو، ساکوں کیش ݙے ݙیو، تاکہ اساں جیویں سیل کروں نا، اونویں اساں سیزو گھن گھنوں۔ تے کیش والا ہک ݙو گاہک آئے ہن، لیکن او ٻہوں ہی گھٹ کیش ݙیندے ہن۔ ایں وجہ توں گݙی فی الحال دا جیڑھا نا، کوئی روٹین نہیں بݨدا پیا سیل کرݨ دا۔ کوئی گاہک، اچھا گاہک نہیں لڳدا پیا۔ باقی جیویں گاہک اچھا لڳا نا، گݙی انشاءاللہ سیل کریسوں تے انشاءاللہ نواں فریم ہی گھن آسوں سیزو دا۔ ہاں، دعا کرو کہ بس اللہ تعالیٰ جیڑھا ہے نا، کوئی اچھا سبب بݨا ݙیوے۔ جیڑھے بھرا نویں ہن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنو تے گھنٹی دا بٹن دباوݨا او نہیں بھلݨا۔ ناظرین، بہت گرمی ہے، اڄ بارش دا امکان ہے سی، ݙیکھو اللہ تعالیٰ ݙے ݙیوے تے ݙے ݙیوے۔ الحمدللہ ناظرین، اللہ دے فضل و کرم دے نال سرگودھے پل 11 توں جیڑھا ہے نا، کریشر والے پلانٹ تے ویندے پئے۔ رات اساں آیا سے، تقریباً 7 بجے آیا سے، تے موسم جیڑھا ہے نا، او طوفان بݨ ڳیا، بارش، آندھی، جس دی وجہ توں نا، ہک ݙو منٹ دی ویڈیو بݨاوݨی ہے، لیکن او نہیں بݨا سڳا، معذرت۔ ہک لائٹ دا وی کافی ایشو بݨ ڳیا اس ٹائم۔ میں کہ چلو ہݨ جیڑھا نا، سویرے سویرے بݨیسوں انشاءاللہ العزیز۔ آؤ سر، آؤ، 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 آؤ۔ تساں لائن ساݙی ڳئے۔ جتنی جلدی ہوندی ہے انہاں کوں، اے اتنی اڳاں ویندے کھڑ ویندے ہن۔ انہاں نے لوڈ کرݨی ہوندی گݙی، لوڈ کر تے اے ویندے ہوٹل تے کھڑا رہسن ناظرین۔ کھاسن، پیسن، سمسن، دھاسن، تقریباً اے نکلسن 3 بجے، 4 بجے۔ تے اتھوں جیڑھے نکلسن، بس پتہ لڳسی آخری ٹائم ہے بس۔ انہاں نے تازہ تازہ ونڄ تے مال لݙݨے تے لاوݨے۔ سرگودھے دے وچ آ تے اکثر ڈبے والے جیڑھے نا، اکثر ڈرائیور سارے وی خود واہیات بݨ ویندن خود۔ کیونکہ تساں آپ the routine کوں فالو کرو، جیویں تساں پہلے چلدے ودے وے، سکون نال، اطمینان نال۔ اتھاں تے اے او مسلی ہن، انہاں کوں تاں نہ دین دا پتہ ہے، نہ دنیا دا پتہ ہے، نہ انہاں دے کول ناظرین ڈرائیونگ لائسنس ہے، نہ انہاں دے کول I D card ہے۔ پتہ نہیں کیویں مالکاں نے انہاں کوں ایݙے ایݙے ڈمپر ݙے ݙتن۔ الحمدللہ سئیں، کریشر تے پہنچ ہیں۔ اے کیڑھا کریشر ہے نیازی؟ اے ناظرین، گݙی لا ݙتی۔ تے سیم ساݙا وی مال بہاولپور دا ہے۔ ایݙو ماشاءاللہ اے وی 70 یورو کھڑی، ایندا وی مال جیڑھا ہے بہاولپور دا وی، انہاں دا سبزی منڈی دا ہے، سارا غلہ منڈی دا ہے۔ ٹائر ناظرین، ہک ٹائر نے دھوکا ݙتے، سمجھ نہیں اے دھوکا کیویں ݙتے انہیں۔ اصل وچ گوجرانوالے جیلے اساں نکلے ہیں نا، ہوں ویلے اساں غور کائنی کیتا، یا جس ویلے میرے خیال دے وچ گوجرانوالے دے وچ گݙی لا لو تے نکلے ہیں نا، ہک جا تے ہے دیگی لوا، تے او میرے خیال وچ نا اساں غور کائنی کیتا۔ او ہک رات پوری گݙی کھڑی رہ ڳئی اتھاں دیگی لوہے آلی جا تے۔ تے جے تک میکوں ڈاؤٹ لڳدے نا، ہوں دیگی لوہے والے پاسے نا، تلے کوئی شے پئی ہے جیڑھی ٹائر وچ لڳی ہے۔ تے ول تیکوں پتہ خالی گݙی تے ویسے محسوس کائنی تھیندا۔ تے ٹائر وی جیڑھا ہے نا، او چیک کائنی کریندا تقریباً۔ ہر کوئی کائنی کریندا۔ اتھوں نکلے ہیں تے نا رات سرگودھے آ ڳیا سے۔ سرگودھے توں جیڑھے سویرے جیویں ٹائر چیک کروائے نا، او ٹیوب وی پئے اپݨے لنگوٹی وی پھٹ ڳئی ہے تے جیڑھی ہوندی ہے نا اپݨی یار، او نلکی ٹیوب والی، او وی نکل ڳئی ہے۔ تے 5000 دا ٹکا سویرے سویرے لوا آئے ہیں۔ خیر ہے، کوئی نہیں، ایندے اندر لڳا ہے گیٹس، کجھ نہیں۔ ٹائر ناظرین، ݙو ٹائر ماٹھے ودن تھے ہالی۔ تے ساݙا ارادہ ہے کہ ہک چکر کوئلہ دا لواؤں، ول جوڑا نواں چا پواؤں بس۔ اڳے وی سارا حاجی صاحب آہدے کہ میں قرآن پاک دی قسم چینا، جݙݨ دی گݙی بݨوائی ہے، میں کشا کمائی ہوئے، جتنے کمائے نے اتنے لائن۔ جیڑھے لائن او یاد ہن، جیڑھے آپ دے کول آئن او یاد کائنی۔ اللہ خیر کریسی یار۔ ہݨ تقریباً میرے خیال وچ علی آیا کھڑے تے اوکوں سݙیندے لوڈر والے کوں، لوڈر والا آندے۔ تے ول جیڑھا نا کم سارا نال خیر دے شروع تھیندے۔ رات بارش شارش آئی ہے یار اتھاں بہت ساری، تے موسم کجھ ٹائٹ تھی ڳیا ہے۔ ہݨ جیڑھا نا یقین کرو کہ گرمی آپ دے عروج تے آندی پئی ہے، طبیعت بھی بہت خراب تھیندی ہے۔ گرمی وچ ویسے بھی سارا آپ دا بلڈ لو تھیوݨ پیا ویندے۔ ایں واسطے یار کوشش کرینے ہیں کہ ٹائمو ٹائم نکل ونڄوں۔ جے جلدی کیتی ہے لیکن ول بھی لیٹ تھی ڳئے ہیں۔ چلو خیر، اللہ وارث ہے وروں۔ سارے دے نال اساں بھی رہنا، او بھی اساں نال نال چلدے آسن۔ چلو سئیں، پیمائش ماشاءاللہ شروع تھی ڳئی۔ لوڈر کتنے سروس تے ڳئے؟ 16 پول تے ڳئے۔ اے ہک لمبا پارے میں۔ ہیں؟ صبر کر۔ منگا، منگا یار۔ ایویں چ ای نہیں آندا۔ ای نہیں آندا۔ جیویں ہے، ایویں پر باڈی نال نہیں لڳدا۔ اے سدھی نہیں آندی نا، ایویں ٹیڑھی لڳسی۔ چلو ولی میرا اکثر۔ ٻاری کنوں بچا ݙے۔ کیونکہ ٻاری کھلیسے نے۔ ٻاری تو ٻہوں ہے۔ اتے اگر رکھی ونڄے نا۔ بس صحیح ہے۔ جان چھٹ ویسی یار۔ کیونکہ جیلے بجری لہیسن ول بڑا مسئلہ بݨے۔ اتھے رکھو۔ ہیں؟ اتھے رکھو۔ یا والی تھی، ادھر ہی اور کر رکھ چا، تاکہ جیویں بجری لہسی نا، اے تلے لتھی آسی بس۔ اور کرو، ہاں، کیتے، کیتے، کیتے۔ بس، بس، صحیح۔ بھلا ہے تلے۔ چلو سئیں، پیمائش ماشاءاللہ شروع تھی ڳئی۔ لوڈر کتنے سروس تے ڳئے؟ 16 پول تے ڳئے۔ اے ہک لمبا پارے میں۔ ہیں؟ صبر کر۔ منگا، منگا یار۔ ایویں چ ای نہیں آندا۔ ای نہیں آندا۔ جیویں ہے، ایویں پر باڈی نال نہیں لڳدا۔ اے سدھی نہیں آندی نا، ایویں ٹیڑھی لڳسی۔ چلو ولی میرا اکثر۔ ٻاری کنوں بچا ݙے۔ کیونکہ ٻاری کھلیسے نے۔ ٻاری تو ٻہوں ہے۔ اتے اگر رکھی ونڄے نا۔ بس صحیح ہے۔ جان چھٹ ویسی یار۔ کیونکہ جیلے بجری لہیسن ول بڑا مسئلہ بݨے۔ اتھے رکھو۔ ہیں؟ اتھے رکھو۔ یا والی تھی، ادھر ہی اور کر رکھ چا، تاکہ جیویں بجری لہسی نا، اے تلے لتھی آسی بس۔ اور کرو، ہاں، کیتے، کیتے، کیتے۔ بس، بس، صحیح۔ بھلا ہے تلے۔ ماشاءاللہ سئیں، مسے مسے ٹائم آیا تے ہے سارا۔ ٹائم ناظرین بہت زیادہ لیٹ کر ݙتے نے۔ 12 وڄ تے 42 منٹ تھی ڳئے۔ جمعہ نماز پڑھݨی ہے۔ اللہ خیر کرے تے ماشاءاللہ ہݨ کم شروع تھی ڳیا ہے۔ ادھے گھنٹے دے وچ وچ ناظرین گݙی جیڑھا ہے نا، لوڈر وݙا ہے تے ادھے گھنٹے دے وچ وچ نا امید ہے کہ ساری جیڑھا نا لوڈ تھی ویسی۔ گرمی جیڑھا ہے حد تک رہندی ہے، یقین کرو۔ کل بارش نہ ہووے نا، ول موسم کجھ صاف ہئی، لیکن بارش آوݨ دے نال نا موسم کافی ہی گرم تھی، کیونکہ زمین والی جیڑھی تپش ہے نا، او نکلݨ پئی ویندی ہے۔ اے لوڈر کھڑے تھیا، لوڈر دے تلے ٻہہ ویندے۔ سلیم کوں اتے چڑھایا، میں کہ اتے چڑھ کھڑ۔ اے اصل وچ جیڑھے لوڈر والے ہوندے نا، اے جس ٹائم لوڈ کریندے نا، اے بجری جیڑھا ہے ٹول دے وچ پا ݙیندن۔ او جیڑھا اتلا ٹول ہے نا، اے ٹول، ایندے وچ ایویں سٹیندن نا، ایویں بجری یعنی کہ نا، ایویں آئی ٹول دے وچ آ ڳئی، جیویں اے آندا پئے، ایویں ٹول دے وچ آ ویندی ہے۔ لیکن میں اینکوں آکھیا ایݙے سٹ ویسی، اے ایں پاسے۔ اے ہݨ جیڑھا ہے باڈی چ ڈھاندی پئی ہے۔ اے ہݨ باڈی ڈھاسی۔ ایں حساب نال ول ٹول تے ترپال پئی ہوندی ہے، پھٹے پئے ہوندن، ول سارا نظام جیڑھا نا او تاں خراب تھی ویندے۔ ول سروس کرواؤ تاں صاف تھیندی ہے، ایویں صاف نہیں تھیندی۔ گرمی بہت زیادہ ہے ناظرین، چھاں تلے ٻیٹھے ہیں، ݙیکھو ماشاءاللہ۔ ڈافرام لڳے پئے، ایݙوں ݙیکھو، ایݙے چیک کرو، موٹے موٹے شافٹاں ہیں، تیݙی خیر۔ اے گݙیاں نوں ساتھ یقین کر کے۔ اے سارے دے گݙیاں کجھ ہے، کوئی شے کائنی۔ ہک شافٹ، ݙو شافٹ، تریجھی شافٹ وچ لڳی کھڑی ہے۔ ڈبل حصہ چالو ناظرین ایندا۔ بے بمبو کاٹ گݙیاں ماشاءاللہ۔ ماشاءاللہ جھنگ دی گݙی ہے ناظرین، ڈرائیور بڑا ہی شغل ہے۔ شغل والا ہے یار، میری ویڈیو بݨا، میرا ولاگ بݨا، اچھا میں بݨیساں۔ اساں تاں کجھ روندے ودے ہیں۔ انہاں دا ٹائر چیک کرو، اے ݙیکھو، ٹوٹل ٹائر جیڑھا ہے نا، اے ٻاہرلا جیڑھا گھیرا ہے نا، او چھوڑ ڳئے۔ ݙیکھو، اساں آہدے ہیں ساݙا ٹائر کمزور ہے، لیکن ساݙے توں وݙے وݙے ٹائر جیڑھے نا، کمزور جیڑھا لوگ چلائی ودن۔ ہݨ حساب کتاب کریندے پن، حساب کتاب کر تے نکلسن ماشاءاللہ۔ پچھدے ہیں کتھاں ویسن۔ انہاں دا مال وی بھالپور دا ہے، تے ساݙا وی بھالپور دا ہے۔ گݙی ماشاءاللہ تگڑی ہے، بمبو کاٹ گݙی ماشاءاللہ۔ اللہ تعالیٰ یار نصیب کرے انہاں دے۔ اے پٹھان والے ہوٹل تے چل، پٹھان والے ہوٹل تے۔ اتھے چل، اتھے آ رہے ہیں آپ۔ صحیح ہے نا؟ ہاں۔ اچھا، ہوٹل تے جوان ملدے پئے۔ تے اساں پچھدے ہیں۔ یار علی، بڑے افسوس دی ڳالھ ہے یار، ٹائم ویکھ یار۔ پھر 10 بجے تے آئے ہیں یار۔ بھائی جان، 10 بجے آئے ہو، ذرا جمعہ ہفتے دا مسئلہ سی، جیڑھا پلانٹ بند نے، پلانٹ چلے نے اتوار نوں۔ اے تاں چلے کوئی نہیں۔ مسئلے the problem سی۔ ہاں، مال دا پریشانی سی، مال ٻاہروں نہیں سی مل رہیا۔ مال خریدیاں لیٹ ہو ڳئی ہے، معذرت چاہنے آں۔ اڳلی پھر انشاءاللہ تینوں سانا ٹائم اٹھا کے لوڈ کرا دے۔ چنڳی ہوندی ہے۔ ایندے وچ کھچا نہیں لئی۔ کھچ لے سی۔